یا علی ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بآواز بلند صلوات پڑھو۔ یا دعا ہے کہ وارث زمانہ ماہ ذی الحج دے بابرکت مہینے دے صدقے تساں تمام مومنین دا ٹرایا، ذاکرین دا پڑھیا، محققین دی نوکری، برادر محترم میاں صاحبان دا اے پرخلوص صف اہتمام، انتظامیہ دی ڈیوٹی، لنگر طعام، خرچ اخراجات، ٻارہاں بادشاہ اپݨے پاک دربار اچ قبول فرمائے۔ ذکر دے صدقے مالک اس بارگاہ کوں ٻارہویں دے ظہور تک قائم و دائم فرماوے۔ ذکر دے صدقے بھائی شاہد عباس دے اور انہاں دے لواحقین دے، جیڑھے جیڑھے ایں ذکر اچ معاونت کریندن، رزق مال اچ مالک برکت عطا فرمائے۔ جو بیمار ہن، مالک صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ معصومہ سیݨ دا صدقہ مخصوص بچی عزیز یاسر عباس دی بیمار ہے، مالک انہاں کوں مکمل صحت یابی عطا فرمائے۔ ہک بچی مومنہ ہسپتال اچ داخل ہے، سارے دعا منگو، اڄ دے ݙینہہ دا صدقہ مالک اوکوں وی مکمل صحت یابی عطا فرمائے۔ جو بے اولاد ہن، مالک حیاتی آلے ٻچڑے عطا فرمائے۔ مالک انہاں تمام مومنین دیاں دعائیں قبول فرمائے۔ سارے مل کے صلوات باجماعت ہکا پڑھو، میں تھوڑی جہی نوکری ݙے گھناں۔ اللہم صل۔ بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. اچی صلوات۔ گھن ٹیک شبیر کچاوے دی، کھڑا ݙیکھے بھیݨ کوں آندا۔ آہدا کھڑا ہے ڳل قتال میݙے تے، ہائیو مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ نوکر۔ آہدا پیاں گھن ٹیک شبیر کچاوے دی، کھڑا ݙیکھے بھیݨ کوں آندا۔ ڳل قتل میݙے تے، ہائیو مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ ڳل قتل میݙے تے، لفظ ہی ہوئے نا۔ ہائیو مک ویندی تیݙا قدم نہ ٻاہر۔ شاہ جی، بھیݨ ہک قدم چیندی ہے، حسین دی روندے روندے ݙاڑھی پھس ویندی ہے۔ کہیں ویلے اکبر دو ݙیہدا ہے، کہیں ویلے عباس دو ݙیہدا ہے، ݙونوں ویری بھیݨ دی ٹور دو ݙیہدا ہے۔ روندا ہی کھڑے تے آہدا کھڑے، توں عالیہ ہیں، اوکوں شام آہدن۔ لفظ ہی ہوئے نا۔ معافی منگ کے، وقت اجازت ہی نہیں ݙیندا۔ اچھا۔ توں عالیہ ہیں، اوکوں شام آہدن، ایہو درد ویندا ہم کھاندا۔ کیویں ٹرسیں شام دیاں ڳلیاں وچ، تیکوں ٹرݨ دا ݙانہہ نئیں آندا۔ بس اتنا ہی پڑھݨا ہا۔ سارے ڄاݨدے ہو بانی دی حیثیت وچ حاضر خدمت ہاں۔ میݙے بعد جنہاں پڑھݨے سارے مہمان ہن۔ شام تک ذکر حسین رہݨے۔ ہر حسین دا مداح اپݨے اپݨے رنگ اچ۔ مرشدزادہ اونویں پڑھسی جیویں کہیں کوں مدینے آلے سیداں عطا کیتے۔ خلوص آلی صف ماتم ہے۔ شاہ جی ہر بندے دی اکھ وس پئی ہے۔ ہاں۔ تساں لفظ نہیں سݨا۔ آہدے جیڑھی نانے دے روزے ادھی رات لے ویندی ہے، اوکوں نانے دی امت نو نو میل ٹرائے۔ او اڄ 20 ذی الحج ہے۔ میں پیر شفقت سئیں، بھائی اظہر شاہ، اڄ دی مجلس استقبال محرم دی مجلس پڑھݨا چاہنداں۔ 20 ذی الحج ہے، صبح the time ہے، مجلس دا آغاز ہے۔ سارے رل مل کے دعا منگدے ہیں، دعا منگی کرو۔ شالا کہیں دا وسدا گھر نہ اجڑے۔ شالا کہیں سردار توں رعایا وطن نہ چھڑاوے۔ اگر میں زوار صاحبہ مظلوم دی تیاری پڑھاں، اے محرم اچ میں ہک ہک ݙینہہ گھنٹے گھنٹے دا مضمون ہی پڑھ چھڑینداں۔ وقت کوں سامݨے رکھدے ہوئیں اتنا آہداں، انہاں بیبیاں دے ناماں آلی فہرست اوں شہنشاہ دے ہتھ اچ ہے۔ ملنگ جنہاں بیبیاں کوں غازی دے پہرے تے نندر آندی ہئی۔ سخی حسین ݙٹھے بھرا کوں روندا، ݙاڑھی چم کے فرمیندن، عباس، ایں فہرست، مسافر پور دی فہرست اچ انہاں بیبیاں دے نام ہن، جنہاں نانے دا روضہ چٹے ݙینہہ کݙاہیں نی ݙٹھا۔ تہاݙی حیاتی دراز ہووے۔ حسین کوں رووݨ آلے شالا کݙاہیں مونجھے نہ تھیوو۔ سید آہدے مسافر پور دی فہرست چا، او حویلی دے وݙے دروازے تے ونڄ کھڑ۔ غازی اڄ اعلان کر کے آکھ، آل محمد دے پردے دار بیبیاں، میں نہیں آہدا، میݙے سردار حسین دا حکم ہے۔ او سردار ہے تے میں نوکر ہاں۔ تہاݙا بھلا ہو یار، کوکا مار کے رووݨ آلے جیڑھے سمجھ ڳئے انہاں دی ہے نکل ڳئی ہے۔ اڄ میں نہیں آہدا۔ آؤ بسم اللہ لڳے ہو، آؤ بسم اللہ لڳے ہو۔ بسم اللہ میݙے بزرگ ہن، ساݙی قوم دا سرمایہ ہن، اللہ زندگی دراز فرماوے۔ اور انہاں دی یقیناً میݙے بعد جنہاں پڑھݨے ݙوہیں سینئر میݙے بزرگ، اور انہاں دی دعا دا ہی میں حقیر بݨا ہویا ذاکر۔ میں مفتی صاحب ہک سطر پڑھݨا چاہنداں۔ میں نہیں آہدا، میݙے سردار دا حکم ہے۔ غازی روندا ہی کھڑے، آہدا کھڑے میں نام چینداں۔ تساں ٻالاں کوں نال لؤ، گھراں دے تاک ولؤ، گھراں کوں تالے لاؤ، سراں تے چادراں کرو۔ رو رو کے کھڑا دے معاملہ تے سوار تھی ونڄو۔ اڄ مغرب دی نماز اساں مدینے توں ٻاہر پڑھݨی ہے۔ تہاݙا بھلا، تہاݙا بھلا ہووے یار، تہاݙے سمجھݨ دے صدقے۔ ہزار دفعہ چاچا نوکر جو آندے بار۔ اڄ مغرب دی نماز شاہ جی مدینے توں ٻاہر پڑھݨی ہے۔ میں آہدا رہنداں اے اعلان ہر کہیں سݨے، جیویں حبش دی شہزادی سݨے نا، ایویں کہیں نی سݨا۔ بی بی آہدی غازی فضل دے لکھ ہونی، جیویں ترتیب نال پاک بھیݨیں دے نام لکھے نی نا، اونویں توں نام چا، میں انہاں کوں معاملہ تے سوار کراں۔ ہر بندہ نہیں جیڑھا ادب، محنت تے ترتیب دی ذاکری دا عاشق ہے، اوندی ہے نکل ویسی۔ بی بی فضہ آہدی ہے، جیویں ترتیب نال تیݙے سردار نام لکھائن، توں نام چا۔ میں رو رو کے کھڑی آہدی ہے، انہاں کوں سوار کراں۔ غازی زوار صاحب ایویں سامݨے فہرست گھن آئے مسافر پور دی۔ مفتی صاحب، اللہ گواہ ہے، غازی پہلا نام ایہو جیہاں چائے، نام چاوݨ توں پہلے عباس دی ادھی جوانی مک ڳئی ہے۔ یار جیڑھے لفظ سمجھدن، ہزار دفعہ، ہزار دفعہ ہتھ کیوں جوڑے؟ میں نوکر جو ہتھ کیوں جوڑیندے ہو؟ میݙی تاں نوکری ہے۔ میں کہ غازی دی ادھی جوانی، مفتی صاحب، میں لکھ دفعہ چاہتا نوکر جو عباس ایہو جیہاں بی بی the نام چائے۔ نام مکݨ توں پہلے میاں صاحبہ ادھی جوانی تہاݙے مرشد دی مک ڳئی۔ غازی نام چائے، بسم اللہ الرحمن الرحیم، زینب بنت علی، اسیرۂ شام۔ تہاݙی ہے نکل ڳئی ہے، میں ویݨ دے قریب آ ڳیا۔ ہزار دفعہ میں نوکر جو ہاں۔ پہلا نام چائے، بسم اللہ الرحمن الرحیم، زینب بنت علی، اسیرۂ شام۔ تہاݙے ٻچڑے جیویں ایݙوں نام مکائے، اوݙوں علی دی دھی دا متھا ماء فضہ دی کن تے آئے۔ آہدی، اماں، تیکوں حسین ماء سݙیندے۔ غازی کوں آکھ ہک لحظہ تیاری روکے۔ ونڄ میݙے ونڈے دے ویر حسین بھرا کوں آکھ، ادھ دی بھائیوال بھیݨ آہدی ہئی، وت جیندیاں کوں جیندے پئے ملسن۔ ہک لحظہ تیاری روک۔ رات تھیوݨ ݙے، حسین میکوں اجازت ݙے، میں ماء دی قبر دا سلام کراں۔ وت جیڑھا جیندا ہوسی، او وطن تے ول ہوسی۔ جناب فضہ نے آ کے درخواست ݙتی۔ سخی حسین فرمایا، اماں دی ڄئی کوں ونڄ آکھ، ونڄ ماء کوں مل آ۔ جیڑھے سمجھ ڳئے، میں مجلس مکا چھوڑی ہے۔ ہک بی بی نہیں قبلہ مفتی صاحب، پیر شفقت سئیں، چار بیبیاں محمد دی دھی دی قبر تے۔ وطن چھوڑݨ توں ہک لحظہ میاں صاحب پہلے رات دے ٹائم آئن۔ ہر بی بی تاں قبر توں دور ٻہہ ڳئی۔ او جیڑھی علی دی وݙی دھی ہے نا، فاتح شام بی بی، ایویں آ کے ماء دی قبر تے نہ سراندی نہ پواندی درمیان اچ ٻہہ ڳئی ہے۔ تساں ݙٹھا ہوسی مجلس ڈھیر ساریاں دھیاں ہوسن جنہیں دیاں ماواں دنیا توں ٹر ڳئین۔ جݙاں کوئی دھی ماء دی قبر تے ونڄے تے ماء نال قبر تے ٻہہ کے ایویں ڳالھیں کریندی ہے جیویں گھر اچ ٻہہ کے ٻلیندی ہووے۔ ایویں علی دی دھی جو اڄ ماء کوں ملݨ آئی ہے، ایویں ݙوہیں ہتھ قبر تے رکھ کے آہدی، او میݙی ݙکھے پاسے آلی اماں، او میݙی دربار اچوں خالی ولݨ آلی اماں۔ اولاد آلے، اللہ گواہ ہے، میݙی سئیݨ ویݨ کریندی ہئی ہے، محمد دی دھی سݨدی ہئی ہے۔ آخری ڳالھ کیتی، اس دربار اچ جھݨکاں جھلݨ آلی اماں۔ آواز آندی، اماں میݙا سلام۔ اولاد آلے، محمد دی دھی دی مزار ہل ڳئی۔ عالیہ دھی میݙے رات دے کیویں آئی ایں؟ بی بی آہدی اے، ݙسݨ آئی آں، حسین وطن پیا چھڑیندا اے، میں نال آں۔ اولاد آلے، جیلے وطن دا نام آئے، بتول دی مزار ہلی، آواز آندی اے، ٻچڑا، کیݙے سوہݨے پئے وسدے ہاوے، کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی وے۔ کن ٹرے ویندے ہو بھیݨ بھرا؟ ہکل مار کے آہدی، اماں، حسین کھڑا ݙسیندا، کوئی کربلا ہے۔ میݙا بھرا کھڑا آہدا اے، کربلا ویساں، جاگیر خرید کریساں، خیمے لیساں۔ آواز آندی، اماں سݨ آئی آں، میݙا بھرا کھڑا آہدا اے، 2 محرم خیمے لیساں، ترائے کربلا، چار کربلا۔ حسین کھڑا آہدا اے، ستویں دی دیگر دا پاݨی بند ہوسی، 10 محرم دا ݙینہہ چڑھسی، میں قربانیاں ݙیساں، نانے دا دین بچیساں، اکبر ݙیساں۔ ہکل مار کے آہدی اے، بہرا، وعدہ کرݨ آئی آں، او ہک اکبر ݙیسی، میں جوڑی ویل گھنیساں۔ بھلا ہو یار، تہاݙے سمجھݨ دے صدقے۔ او ہک اکبر ݙیسی، میں جوڑی ویل گھنیساں، پہلے عون ݙیساں، وت محمد ݙیساں، نانے دا دین بچیساں۔ اوئے جوانو، اللہ گواہ ہے، علی دی وݙی دھی سیدو ہٹ ڳئی ہے، ݙوجھے نمبر تے بے اولاد ہے، ہکل مار کے آہدی ہے، اماں، بے اولاد دھی ہک وعدہ کرݨ آئی ہے۔ رو کے آہدی ہے، کلثوم ٻچڑا، کیڑھا وعدہ کرݨ آئی؟ آہدی ہے، وݙی بھیݨ آہدی رہی ہے، میں جوڑی ݙیساں، او ماݨ کر سڳدی ہے، او پتراں دی ماں جو ہے۔ ہکل مار کے آہدی، اماں، میݙی اولاد کوئی نہیں، میں ماݨ کراں، ہک وعدہ میں کرݨ آئی آں، سب توں پہلے چادر میں ݙیساں۔ تساں یار میݙا لفظ ہی نہیں سمجھا۔ تہاݙا بھلا ہووے، لکھ دفعہ میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو ملنگ، میݙی تاں نوکری ہے، او پتراں دی ماں ماݨ کریندی رہی ہے، پہلے چادر میں ݙیساں۔ اللہ گواہ ہے، بے اولاد سئیݨ ہٹی ہے۔ تریجھے نمبر تے مفتی صاحب المالے دی بھیݨ ہے، چھی پتراں دی ماں ہے۔ آ کے قبر تے ٻہہ ڳئی ہے، ہکل مار کے آہدی، عالیہ دی اماں، نوکر دی بھیݨ دا سلام ہووی۔ رو کے آہدی ہے، رقیہ دھی، توں کیویں آئی ہیں؟ آہدی ہے، میں وی ہک وعدہ کرݨ آئی ہاں، سب توں پہلے راہ اچ بیوہ میں تھیساں۔ بی بی آہدی ہے، عید دا ݙینہہ ہوسی، میݙے ٻچڑے وہندے دریا دی مݨ تے قاتل دیاں منتاں کر کے آکھسن، نہ مار۔ انج نہیں یار، سارے لوگ آکھسن، ظالم اڄ نہ مار، ساݙیاں بھیݨیں کوئی۔ جواناں کوں ویݨ سوہݨے لڳدے ہن۔ سب توں پہلے راہ اچ بیوہ میں تھیساں، عید دا ݙینہہ ہوسی، میݙے ٻچڑے قاتل دیاں منتاں کریسن۔ ہیڈ حامد راجن پور گردنواح دا غیور مجمع، جیڑھے حلقے دے ماتمی ہن سیدزادہ، انہاں واسطے ہک ݙکھا جیہاں ویݨ کرینداں۔ اوئے جوانو، ترے بیبیاں دا سلام مکائے، چوتھے نمبر تے ہک مستور ہے، کلھی نہیں، ہک جوان کوں نال گھن آئی ہے۔ کرو سوال مجاہد، جوان دا نام کیا ہے؟ مستور دا نام کیا ہے؟ مستور دا نام ام البنین ہے، جوان دا نام عباس ہے۔ ہکل مار کے آہدی ہے، غازی، میکوں ݙس کیندی مزار ہے؟ عباس دی آواز آندی ہے، اماں اوندی مزار ہے جیندی میں دعا دا ڄما ہویا، اوندی مزار ہے جیڑھی میݙے چولے بݨا کے رکھ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، غازی، ادھی رات دا ویلا ہے، محمد دی دھی دی قبر تے میݙے نال ہک وعدہ کر۔ غازی آہدا ہے، کیڑھا وعدہ؟ ݙاڑھی چم کے آہدی ہے، سفر اچ زینب وطن کوں یاد کیتا، میں ماں نہ بݨساں۔ اوئے جوانو، جیڑھے سفر تے وطن دا نام ہے، غازی قبر تے ٹکرا مار کے رووݨ لڳا ہے۔ اٹھیے میݙی سئیݨ تے ݙاڑھی چم کے کھڑی آہدی ہے، تیݙی آس تے نانکے آیو وطن کنوں پیا ای ٹردا پتر علی دا، او پر امن ماحول دیاں۔ انج نہیں، انج نہیں جوان۔ جی، جی، جی چاچا، میں نوکر جو ہاں، ہتھ نہ جوڑو، میݙی تاں نوکری ہے۔ ہزار دفعہ رو رو کے آہدی ہے، تیݙی آس تے نانکے آیا وطن کنوں پیا ای ٹردا پتر علی دا، او پر امن ماحول دیاں پلیاں کوں ہک آسرا تیں غازی دا۔ ملنگ اڳلی سطر اوکھی ہئی، ݙاڑھی چم کے کھڑی آہدی ہے، ہیوی پہلا سفر او معصومہ دا، فرمان ہئی ماں اڄڑی دا، او تیݙی زندگی وچ او محفوظ رہوے ودا ہر کوئی آکھسی رل ڳئی اے تے عباس دی مرشد زادی رو رو کے کھڑی آہدی اے، جے بھیݨ چا پاوے آیو ہتھ وچ کڑیاں نوھی راہندی۔ انج نہیں یار، انج نہیں۔ جی، جی، حد کیوں ودھیندے ہو؟ رو رو کے کھڑی آہدی اے، جے بھیݨ چا پاوے آیو ہتھ وچ کڑیاں نوھی راہندی عزت بھرا دی۔ او میکوں لوگ عراق دے مہݨے ݙیسن، ایندی ماں نہ ہئی سید زادی۔ اچھا، جیڑھے مظلوم دی تیاری تے رووݨ آئے ہو، سجاد شاہ توں لا کے آخری بندے تک، مفتی صاحب، اڄ میݙے نال رل کے ہک ویݨ کرو۔ میں بزرگاں دا لہو دی قلم دا لکھا ہویا سید ویݨ پڑھداں۔ سارے رل کے آکھو، ٹریا ویندا اے ویر زینب۔